فرمائے ولمن خاف مقام ربی جندان فبأي آلاء ربكما تكذبان. اجاں بلند آواز سا اجاں ایمانی جذبے سا اجاں دل جی گہرائی سا ہت متھے کھنی چ سبحان اللہ او فرمائے فی ما ایوان تجریان فبأي آلاء ربكما تكذبان. یہ سجی سورہ رحمان اللہ جی توحید میں بھری پیا پڑھی تو ڈسو مانا تھا کہ سورہ رحمان جی تاجو دماغ کھلے وتو دا شری مجاورن دے قدم بھجدا قران پڑھن ہوں برو بیو نہ تھا بڑو دا شری سورہ رحمان دا بڑو فرمائے متقی والا فرش بضائن من استبرق وجن الجنتین ذا فبأي آلاء ربكما تكذبان. ادا تا اللہ جا تھی ونجو تا جا بیڑا ہی پار تھی نا دعا ہے اللہ تعالی مجھا ٹوٹا پھوٹا الفاظ منظور مقبول.